هي سائين منهنجا انتخاب پهتو آ ڳوٺ صوبي جي ڍاڻي کان اسان جي پياري پريتڙي ساٿي ۽ سهڻي ڪمپيئر ڪبيرداس ڪيسراڻي جو. چيومانس نمبر بند اٿئي. چئين نمبر بند ڪري ڇڏيو آ. چيومانس ڇو؟ چئين موبائل مان بيزار آهيان. چيومانس تون مون مان ته بيزار ناهين؟ چئين خبر ناهي. ها چئين خبر ناهي. چيومانس اگر ها چيومانس اگر مون مان بيزار هجين ته ٻڌائي ڇڏ. چيائين، نه اهڙي ڪا ڳالهه ناهي. چيومانس پوء نمبر بند ڇو ڪيو آ؟ چيائين، بس دل نٿي چاهي هاڻي موبائل رکڻ جي. چيومانس پوء مون ائين پئي نمبر لڳايو، نمبر ته بند آ. چيومانس هاڻ ڪڏهن کوليندين؟ چيائين، ڪا خبر ناهي. چيومانس هاڻ مون انتظار ڪرڻ ڇڏي ڏيان تنهنجي نمبر جو؟ چيائين ها تون انتظار ڪرڻ ڇڏي ڏي. ها اهو به چيائين تون نمبر به ڪٽي ڇڏ. چيومانس ڇو؟ چيائين هاڻي دل نٿي چاهي. چيومانس ڇو دل نٿي چاهي؟ ڪهڙو مون مان ڏک مليو؟ چيائين اهڙي ڪا ڳالهه ناهي بس هاڻ دل نٿي چاهي. بس هاڻ دل نٿي چاهي. چيومانس پوء واعدا ڪيا انهن جو ڇا؟ چيائين اهي ڏينهن هاڻي وساري ڇڏ. ها چيائين اهي ڏينهن هاڻي وساري ڇڏ. چيومانس ائين وسري سگهندا؟ چيائين ها وسري سگهن ٿا. چيومانس تون وساري ڇڏيندين؟ چيائين ها مان وساري ڇڏيان ٿي. چيومانس مون کان ته ائين نه ٿيندو. چيائين ڇو ڪونه ٿيندو وسارڻ ۾ ڇا آهي؟ چيومانس توکي وسارڻ منهنجي وس جي ڳالهه ناهي. چيائين آئون ته توکي وساري ويٺي آهيان. چيومانس ڇو ايڏو ظلم ڪيو اٿئي؟ ها چيومانس ڇو ايڏو ظلم ڪيو اٿئي؟ مون کي ائين پيو چوين. چيائين بس هاڻ دل ڀرجي وئي. ڇو مون کي ائين پيو چوين تون؟ چيائين بس هاڻ دل ڀرجي وئي آ. چيومانس هاڻ محبت ناهي؟ چيائين نه هاڻ منهنجي دل مان ڪجهه به ناهي تولاء. چيومانس صحيح آ هاڻي آسرو پليان ٿو. چيائين آسرو پل پنهنجي دل مان به مون کي ڪڍي ڇڏ. چيومانس اهو ناممڪن آهي. چيائين ممڪن ٿي سگهي ٿو. چيومانس منهنجي وس جي ڳالهه ناهي، منهنجي وس جي ڳالهه ناهي.